Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Donc, la vidéo تاع اليوم نخصوها للدراسة المعمقة نتاع الخنزية وجيراننا، حاشا المغاربة الأحرار وحاشا المغاربة ولاد فاميليا اللي ما يستاهلوش على كل حال ce type de comparaison. بصح vu qu'il y a toujours l'acharnement تاع الدياسبوزيتوار حاشاكم سلماتوز والجماعة هذوك. Donc et en réponse à la vidéo اللي دارها دياسبوري صهيوني récemment اللي حاشاكم وحاشا قدركم لحقت التفاهة ولحقت به la dérision, c'est-à-dire un stade très très avancé, كبير وجايح كبير وعنده un niveau كما يقول لكم d'enfantillage très très avancé. معليش حنا نريبونديو له ونوريو له دائما باللي يكذب وكذاب وباللي يعني ان بوتي سوبليمون باللي لي بروجي تاع المخزن تاع المخنز كاع كذب وكاع فستي وكاع خرطي. سيتادير صاري لها كيف ما يقول لك ناس زمان يا الشباب من برا وشحالتك من داخل. دونك حنا نهضروا اليوم على لو تران ا بوتيت فيتيس نتاع المخزن qui dessert plusieurs fils, c'est-à-dire يبدا من طنجة ويهبط حتى لكازا essentiellement. ما نهضروش على les autres lignes. Donc le train هذا a coûté une somme faramineuse. Je me rappelle plus des qui me comme de la somme précise. Une chose est sûre, c'est que toujours Bouygues Immobilier يعني فرنسا والهيمنة الفرنسية في المغرب اللي دايرة كرهها أكثر من عندنا. حنا au moins نددو يعني نددو ناس خرجت بشعارات قال لك لا للهيمنه الفرنسيه مالغريتو عندنا هيمنه بصح حنا نددو يا سي دياسبوري صهيوني. نتوما ما تنددوش على بالكم بالهيمنه هذه سون اكزيستونس اي سا فيراسيتي اي سا تيناسيتي بصح ما تنددوش كونتريرمون انه هذا ما كان صار لها كيما هذاك اللي ياخذ الكف ويريكلامي ويسيي ينش الدبان على روحه كما يقول لكم وكاين اللي ياخذ الكف ويسكت. كاين زوج حالات. لتر هيومان مقسوم الى دو بارتي، سادير كاتيجوري اللي تدير الكف وتسكت ولا كاتيجوري اللي تدير الكف وتهضر وترجل مالغري يزيدوا لها الكف بصح تزيد تهضر. داكور هذه سي ان كما يقول لكم سي ان ديفيرونسيال اللي ربي خلقوا بين الشعوب. سادير كالشعب ان بوبل ما في با ان اوتر ولا حكومه ما ديرش واحد اخرى افيك تو مي ريسبي بيان سور. C'est-à-dire le discours que je vais tenir ne vous concerne pas, malgré que c'est des données. Il existe في بلادكم بصح على بالي بلي الله غالب كيما نتوما كيما حنايا ليست باليد حيلة. ليست باليد حيلة ماشي نتا كمغربي حر وحدك لا tu vas changer les choses. D'accord؟ يعني فهموا bien la subtilité de mon discours. هذا le train à petite vitesse. D'accord؟ le train à petite vitesse. نعطيكم des chiffres. Donc مثلا à peu près la distance estimée, parce que c'est des estimations. كاين site si j'ai le temps de reconf le lien يحسب réellement les distances, c'est-à-dire à vol d'oiseau regardez la distance route. C'est très très précis, extrêmement précis. Il est utilisé qui m'est reconnu même par des grandes sociétés ou des gens, il y a des calculs précis, les bâtiments ou les projets, c'est un le site. Il n'est pas payant, il y a plus, qui me recommande, il est plus précis que Wikipédia ou plus précis que via Michelin ou Mapi ou Hagaché. Donc la distance, on peut estimer, elle est à 338 km/h, ben Tanja ou Kaza. 338 km/h. Ça marche. Le Canardo, la vitesse moyenne, sera le moteur CETA. Le Canirolé à 100 km/h, il dit 3h10, 3h15. Vu que c'est un TGV, on a des TGV, train à grande vitesse. Train à grande vitesse, on a des 25 ans de hayati ou on a des défaits, c'est-à-dire des tours dans tous les sens. Des TCE allemands, des TGV français. وما يشبه c'est-à-dire راني جي شخصيا ركبت في différentes distances. c'est-à-dire نقدر نعطيكم موين بين سويسرا باريس راني داير لا ديستونس باريس لندن via l'Eurostar راني داير لا ديستونس لا هولندا بلجيكا راني داير لا ديستونس وبرلين TCE
garde-le, ça me dire la distance. C'est-à-dire, une simple pratique le TGV, قبل ما يدخل لكم بعشرات وعشرات السنوات. D'accord. Donc, 300 وكاك. Donc, أنا خممت 2 secondes, قلت tiens, vitesse moyenne, ماشي حاجة كبيرة. C'est-à-dire la distance divisée par le temps. Même un écolier de base يقدر يدير الحساب هذا وحده comme un grand. والارقام كيفاش يقول لكم بلادي 2020 comme à son habitude, les chiffres ne mentent pas. Diaspora يكذب، المخزن يكذب، الارقام ولا تكذب. Le TGV vitesse moyenne في راسي قلت puisque la vitesse moyenne هذه ماشي بلادي 2020. C'est-à-dire تروحوا sur internet vous tapez في le site à la SNCF ولا اللي ما يعرفش يكتب يهضر في الميكرو يقول vitesse moyenne très grande vitesse يجبد لك بالضبط 320 km/h la vitesse moyenne. C'est-à-dire à l'instant T انا دي فوق تراكب في TGV ça s'affiche كيما في الطياره يافيشيو لك تشوف يلحق دي فوا 340 354 حتى 350 km/h sur certains tronçons. Le chiffre gars les tronçons, c'est la vitesse moyenne. السرعة المتوسطة 320 km/h. Donc 320 km/h ب 338 distance كازا طنجة لوجيكمون شحال يدير خاوتي يدير ساعة و10 دقائق يا سيدي نقولوا ساعة و20 دقيقة يدهبل. هذه إذا هبل إذا كاين دي كيما يقول لكم سي سيتي ريالمون ان تي جي في. أنا بعد جي شيرشي يفي 2 heures et quelques 2 heures et des poussières. دونك 2 heures et des poussières كي دير الحساب الرياضيات اللي ما تكذبش اللي خلقها ربي في الكون وما تكذبش. دونك لا فيتيس تاع لو تران ا بوتيت فيتيس تاع المخزن سي لا فيتيس مويان ا بو بري 160 km/h. 160 km في الساعة يلحق حتى 196 169 km في الساعة. Donc بعد je me suis posé la question قلت يا ترى est-ce que هذا c'est un train à grande vitesse؟ Non. وعلاه؟ باسكو تروحوا الانترنت والحمد لله تروحوا مثلا السيت على SNCF اللي باعت لكم هي ويك هذا التران ما تتبعونيش قبل ما تسبوا تبعوا وحدكم فو تابي فيتيس موين تران كوراي. Vitesse moyenne, le train corail, c'est-à-dire le train normal, تاع فرنسا، العادي، تران عادي، ماشي تران grande vitesse ولا كيما يقول لكم عابر للبلدان ولا يعني تران فرنسي انتيريور، تران كوراي، يلحق السرعة تاعو 200 km في الساعة قريب، c'est-à-dire 196 يعني très très proche des 200 km/h à peu près. Donc, بعت لكم فرنسا بعت لكم un train corail بسعر TGV. À quoi bon دير TGV؟ دير تقول لي أنا عندي TGV ولي زانفراستركتور تاعو ولي بون تاعو والسرعة إفكتيف موين اللي 169 والتران كوراي يفوت 169. C'est-à-dire la vitesse moyenne minimale تاعو اللي 169 minimum كي ما يمشيش يدير 169. دونك اطرحوا هذا السؤال في راسكم. رياضيات ما تسمعوش دياسبوري، رياضيات ماتيماتيك داكور خاوتي. دونك اكسبليكيو لي الظاهره هذه. الوغ كو ان تران كوراي vous aurez installé un train corail de nouvelle génération عندكم exactement le même rendement كيما الTGV هذا ولا هذا لو TPV le train petite vitesse. دونك نتايا تقول لي انا عندي فيراري ولا عندي Bugatti Veyron, vitesse تقول لي لا فيتيس tu sais شحال لا فيتيس ماكسيموم تاعها نقول لك ما على باليش تقول لي 417 km/h. نقول لك سي بيان je vais te dire c'est bien بصح نقول لك est-ce que tu l'as exploité تقول لي non j'habite en ville je fais des petits tronçons maximum que j'ai fait c'est 90 km/h. Ça sert à rien, ça ne sert à rien. C'est-à-dire chasser, vous êtes en train de chasser une mouche avec un canon ou avec un tank ou avec bazooka. Donc غير الكذب وغير الخرطي. C'est-à-dire même في لي بروجي وكاتلين لكم بالكذب كي حالتكم كي حالتنا، حالتكم وحالتنا راهي كيف كيف. قلت لكم برك الفرق حنا نندد والمعيز كوم دياسبورا وفئه من المخزن التبعيه تاعهم ما ينددوش. Donc pouvez-vous réclamer à la société marocaine et ses diasporés وسلماطوز expliquez لهم قول لهم فهمونا الارقام هادو انا vous l'appelez LGV
ligne à grande vitesse. Mais qu'est-ce grande vitesse? Le train algérien, on n'a pas eu la prétention de notre train rapide ou ligne à grande vitesse, on a un train normal. Donc le rail, le monorail, il est récent. Il fait exactement, exactement la même vitesse moyenne que le train de Maroc. Ça donne vitesse moyenne. Ça veut dire que chez les tout-terrains qui mettent des belles infrastructures, le billet sera moins cher le citoyen marocain. Il خلص son نصف السومة parce qu'en moyenne un train corail ou un TGV n'a fait Europa, mais c'est le double. Ça va du simple au double. Mais voilà à condition que tu roules à plus 300 km/h. Par mettre foot 300 km/h, c'est un train petite vitesse. C'est un TPV ou la LPV. Ligne à petite vitesse. D'accord, هذه النقطة الأولى. الدياسبورا الصهيوني الطز الأحمر اللي ما قراش ويهضر على التقنيات ويهضر على العلم والتكنولوجيا والصناعة ولو تريتمون ما يشبه ورانا حاشاكم وحاشا قدركم شوفوا يعني كيما يقول لكم il a tellement baissé le niveau du débat بين شعبين à la base deux peuples frères يعني le niveau du débat وين لحق حتى ولي يورينا ستاسيون ديبيراسيون ويقول لك حنايا سالينا مع لي زودور نوزيابوند ستاسيون ديبيراسيون يوري لك ان بارك هكذا ان بارك اميناجي وستاسيون ديبيراسيون باش يقول لك وين المعروف عندنا دي ستاسيون ديبيراسيون يا شعب يا معيز المخزن ماشي نهضركم مع الشعب المغربي يا معيز المخزن الجزائر vérifiable روحوا وحدكم comme des grands روحوا حوسوا في انترنت c'est le pays في افريقيا اللي عنده le plus de stations d'épuration حاشاكم وحاشا قدركم سمحوا لي يعني لو ديبا الحق بينا لهذه الدرجه عندنا précisément 172 stations d'épuration المروك والمخزن عنده 70 c'est-à-dire même في الزيغو حاشاكم لي زيغو والزبل الخرا والبول حاشاكم وحاشا قدركم رانا ضاربينكم ب 100 ستاسيون un différentiel qui équivaut pratiquement au différentiel du produit intérieur brut تاع المخزن وتاع الجزائر malgré que انا شخصيا راني كونتر الحكومه على بالكم tout ce que je pense de mon état داكور مانيش نساند من الجهه الاخرى بصح كوميم ميم في الزيغو حاشاكم في لي طواليت والفوحه عندنا 100 ستاسيون اكثر منكم في الجبرك كاينه ستاسيون برقي بني مسوس الغايه وسطاوالي عندنا 4 وانت تورينا ستاسيون تاع الزيغو فرحان قلنا وي ونو اون لي ستاسيون ديبيراسيون يا حيوان بشريه جاهل يا دياسبوري فا سواني طون كونسير روح سواني المرض تاعك ضرب الحبه وكل ملياماتك مع حفظانك تاع تي زونفون يا كبير وجايح يا الحيوان تافيا لي فيني روح اعطيها بعمره ولا حجه ولا وغاست جونتي افيك تي بتي زونفون انا طوناج لو كان عندي طوناج وما زلت ندير في لي فيديو انا واخا ولا غير حشومه اقسم بالله غير حشومه les seuls sujets que je traiterai si je continue à avoir une chaîne je ne sais pas dans le futur ce qui nous réserve ça sera avec des sujets scientifiques ولا من نحبس كاع نحبس الفتنه ونحبس لا كريتيك ونحبس حوايج اخرين c'est-à-dire نعطي موعظه للشباب je donne des conseils aux jeunes pour avancer plus vite quelles que soient leurs origines ou leur pays ou leur nationalité ولا نسكت ونتهلا بولادي ولاد ولادي روح على retraite داوي روحك tu vas finir كيما يقول لكم avec la langue de serpent هذيك à l'envers tu vas avaler ta langue de serpent يا حيوان بشري والسلام عليكم دونك الحقنا نهضروا على الزيغو و aujourd'hui بينت لكم الكذب بالرياضيات تاع لو LPV marocain ligne à petite vitesse والسلام عليكم